ہائے ہوئے، اڄ تاں سوہݨا لڳدا کھڑے۔ اڄ تاں گھر دے وچ ایویں میں کسے طرح فوٹو چھک گھنی جے دل ایویں کریندے۔ ول دوستو، میں گاڑی دی چابی گھن گھدی تے گاڑی دی چابی اڄ بھرا تہاݙے کول آ ڳئی تے بھرا تہاݙا ویندا پیا اڄ سفر تے، ٻہوں ہی زیادہ لمبا سفر دے روٹ دے اتے۔ ول جیویں جیویں موٹر وے تے چڑھیا، یقین کرو بس ایویں بھرا تہاݙا موٹر وے تے سر کڈھیسی۔ کیا سر کڈھیسی، اڳوں موٹر وے والے سئیں ہتھ کھڑا کر کے تے چلو بھئی رکو، اتھاں لائن لڳ ونڄو۔ ول لائن لڳ وینے، اتھاں کن ول چالان تھی ویسی اپݨا، ٻیا کیا تھیسی۔ اڄ دا نیو ولاگ کرینے سٹارٹ۔ جنہاں حالی تک وی راشد بھائی کوں سبسکرائب نہیں کیتا، لائک شیئر نہیں کیتا، جلدی نال مار چو لائک شیئر سبسکرائب۔ ول ہے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ۔ دوستو، جیویں جو میں صبح سویرے اٹھیاں، الیکٹریشن بھرا پھا پھا لئی کھڑن، میں کہ یار پتہ نہیں سمݨ ݙیندن کون ہن کیا ہے۔ ول جیویں اٹھیاں ݙٹھے میں تاں ایݙو الیکٹریشن آئے کھڑن، کیونکہ تہاݙے بھرا دے گھر دی وائرنگ دا کم شروع تھیا کھڑا ہے۔ ول کجھ اے مستری آئے کھڑن، اوندے بعد ول جو ڳیاں اتے کوئی چھتاں دا کوئی گارا شارا سٹیندے پئن، چھوہر ٻئے وی آئے کھڑن۔ ول ݙیکھو اڄ میں کیویں خوش تھیا وداں۔ خوشی دا اظہار میں تہاکوں ݙسینا کہ اڄ میں خوش کیوں ہاں۔ ول میں پہلے اے ݙکھا گھناں کہ اے سئیں ساݙے دوست سارے کٹھے تھی کے اڄ آئے کھڑے ہن کوئی ونگار دے، تے کوئی چھتاں تے گارا شارا، تہاکوں پتہ ہے بارشیں پھر کتنیاں زیادہ بارشیں آ ڳئن۔ بارشیں دی وجہ کنوں ول تھوڑے کمرے دے پاݨی تلے آوݨ پئے ڳئے، ایں واسطے ول میں کہ چلو گارا تھوڑا جیہا مروا ݙیواں، ول ایندے بعد ٹسو شسو لڳسی۔ تے اے سئیں اپݨے گھر والے چھوہر آئے کھڑن، ول میں کہ چلو تلے نہیں آں، تھوڑا جیہا ڄلدے ہیں مستری کول اتے، ڄلدے اتوں دا ݙیہدے ہیں سین کیا ہے۔ اے ݙیکھو سامݨے چھتاں چھتاں بالکل لمبیج ڳئن، بس تھوڑے جیہاں رہݨیاں پئن۔ مستری لڳیا پئے گرمی دے وچ، چھوہر اپݨے بڑی محنت کریندے پئن۔ آپ تہاکوں پتہ بھرا تہاݙا تاں ول ستا پئے، ہݨ اٹھے۔ ول ایں ڳالھوں اڄ خوش تھیا ودم کیونکہ بھرا تہاݙا ویندا پئے، اڄ کتھاں ویندا پئے؟ اڄ بڑے لانگ روٹ تے ویندا پئے۔ یقین کرو، ویڈیو اینڈ تک ݙیکھسو کیونکہ تہاکوں مزہ آسی۔ اڄ بھرا تہاݙا ویندا پئے لاہور۔ لاہور کتھاں ویندا پئے؟ لاہور ویندا پئے دکی بھائی کوں ملݨ، کیونکہ تہاکوں پتہ کافی ݙینہہ تھی ڳئے، اپݨی طبیعت ہی خراب، آپاں کہیں ونڄ نہیں سڳے۔ ول ایں واسطے میں کہ سرپرائز ݙیواں اپݨے ویوراں کوں کہ یار کتنے ݙینہہ تھی ڳئے ویڈیو نہیں آئی۔ تے ویڈیو میں کہ ایں واسطے ہݨ اتھوں دی نہیں بݨیندا، سدھا ڈائریکٹ وینا لاہور، لاہور ونڄ تے اتھاں ویڈیو بݨیساں۔ ول مستری دی محنت تساں چیک کرو، مستری کیڑھی گرمی دے وچ ایویں محنت کیتی پئے۔ ول ایکوں میں کہ یار اتھاں تھوڑا جیہاں پھٹیا پئے، اتھاں دوبارہ مار، ول تیرا کیا فائدہ کم کرݨ دا۔ مستری ول سئیں اتھاں دوبارہ گارا میݙی من تے ایویں لیندا پئے، کیونکہ تہاکوں پتہ ہے بھرا تہاݙا اٹھی تے ہݨے ہݨے آیا کھڑے، ول تھوڑے جیہاں رعب جھاڑنا ہئی۔ ایں واسطے میں کہ ایں نہ آکھن جو بھئی یار اے کم نہیں کریندا، ول چلو گھر والے آکھسن میاں اے وی کم کریندا کھڑے۔ ایں واسطے ول میں وی آیا کھڑاں، ول اے اپݨی لیبر ایویں سمجھو ساری لڳی پئی ہے، کم شم چھوہر کریندے پئن ماشاءاللہ۔ ایندے بعد ول آپاں ایویں ٹسو لویسوں۔ ول ایں ڳالھوں خوشی دی ڳالھ اے ہے، کم گھر دا ایں واسطے کرویندا پیاں، تھوڑے ݙینہاں بعد خوشخبری سݨݨ والے ہیں، او وی میں تہاکوں ݙسیساں۔ فی الحال حالی اناؤنس میں نہیں کریندا، ہاں، کیونکہ اے جیڑھے سارے کم شم جیڑھا کجھ تھیندے پئن، اے کیڑھی وجہ کنوں تھیندے؟ میری الیکٹریشن وی میری ڳالھ سݨدے کھڑے ہن۔ اے کم سارے ہیں واسطے کرویندا پیاں کہ میں ٻہوں وݙا کم کرݨ والا ہاں اپݨے گھر دے وچ۔ ول او میں تہاکوں ݙسیساں بعد دے وچ۔ ول دوستو، گرمی میکوں لڳ ویندی ہے، پسینہ شسینہ آ ڳئے، میں کہ کیوں نہ ہݨ تلے ونڄوں۔ ول یکا اتے وی نہ کھڑوں، گرمی ہے، تہاکوں پتہ بھرا تہاݙا نہیں کھڑ سڳدا۔ ہاں، آپ ول یکا تہاکوں پتہ ہے ستے پئے رہنے ہیں، ایں واسطے اپݨا کم دا ہوندا کینی، اپݨا کم کوں ہتھ لیندے کینی۔ تہاکوں پتہ ہے بھرا تہاݙا کم دا ول ایویں ہوندے۔ ول ایندے بعد دوستو تھی ویندی ہے شام، اپݨے کول آ ویندی ہے ماشاءاللہ چابی، ٻہوں ہی سوہݨی اور پیاری گݙی دی چابی آ ویندی ہے۔ تے چابی آپاں کوں ایویں سمجھو ہݨ مل ڳئی ہے، تے آپاں ٻاہندے پئے ہیں گݙی دے اور سدھا سفر کوں چھکیندے پئے ہیں۔ سارا ݙینہہ دا تہاکوں پتہ کم شم اتھاں کروائی رکھے چھوہراں کوں۔ ول گݙی شام کوں آپاں کول آ ویندی ہے، گݙی کوں مرینے ہیں سلف اور چھک رکھدے ہیں، سدھا ڄلدے پئے ہیں اڄ لاہور۔ لاہور ڄل کے آپاں تہاکوں پتہ دکی بھائی کوں ملݨے اڄ اور ہر حالت وچ ملݨے۔ تے ول ایندے بعد دوستو، میں جوں ہی گݙی کوں چھکیم، سلف ماریم، موٹر وے تے چڑھیاں، ماشاءاللہ، جیویں موٹر وے تے پیر رکھیمی، قدم مبارک رکھیمی، اونویں ہی موٹر وے والے میکوں جھل گھدے، ہتھ کھڑا کر گھدے۔ یار، ہݨ انہاں کوں بندہ کیا آکھے، میݙا حالانکہ لائسنس وی ہے پیا، کاغذات وی پورے ہن پئے، لیکن نہیں، جو انہاں آکھے، اساں تاں روزی دی خاطر کھڑے ہیں، اساں ساری رات اتھاں ڈیوٹی کرینے ہیں، تساں جو بھڄدے ویندے وے پئے، اتھاں آؤ۔ ول ایویں لالے ہوراں کوں، میں نال آلیاں کوں لہائے، لالے ہوراں کوں، لالے اشفاق کوں میں کہ لالا ونڄ۔ ول لالے ہوریں ڳئن، اتھاں اسیں چالان کروائن۔ اوندے بعد دوستو ساری رات سفر کیتے سے، ماشاءاللہ الحمدللہ پہنچے ہیں لاہور۔ ماشاءاللہ لاہور پہنچے، جیویں مال لہائے سے، مال امب لوڈ کیتی ودا اشفاق بھرا، امب لوڈ کیتی ودا، امب کوں اتھاں کن لہا کے ول ایندے بعد ایویں سمجھو صبح سویر تھی ڳئی ہے، ساری رات تاں ساری سفر وچ گزر ڳئی ہے۔ ساری رات سفر دے بعد ایویں سمجھو ہݨ اتھوں اساں فری تھی ڳئے، فری تھی کے گݙی اتھوں کڈھینے، گݙی کڈھ کے تے ول ایویں سمجھو آپاں پڄدے پئے ہیں دکی بھائی کول۔ سامݨے برابری پارٹی پاکستان، اے جناب اتھاں کن اے ہک سٹور ہئی، اتھاں کن امب لہائے سے، امب لہا کے ایویں سمجھو ول ویندے پئے ہیں اتھوں کنوں سدھا ڄلسوں دکی بھائی کول۔ پہلے میں ہک دوست کوں کال کیتی، ول او پتہ نہیں ہݨ کیا آہدے۔ ول دوست اتھوں گݙی کڈھیندے پئے ہیں ایں گودام دے وچوں، گودام دے وچ، مغل پورہ اتھاں کن اساں امب لہائے سے۔ یقین کرو ساری رات میکوں اتھاں 2، 3 گھنٹے نیندر کرݨ کوں ملے، او نہیں ملیا، کیونکہ نال ہئی بالکل ہی کیا ہئی، نال ہئی ایئرپورٹ، سارے جہاز اتھوں لنگھدے۔ سڳدے ہن۔ میکوں تاں نندر ہی نہیں آئی ساری رات، میں ایویں یقین کرو ݙردا رہ ڳیاں۔ ول ایویں سمجھو گݙی چھک رکھیسے دوستو۔ ول میکوں جیویں کال آندی دوست، انہاں آکھیا یار توں تاں آ ڳئیں، پہلے رابطہ کریاں۔ رابطہ کینیا کیتا، دکی بھائی ہوریں ہن دبئی اچ، توں پہلے رابطہ کر ݙے آویں۔ میں ول یار دوستو ایویں سفر کر رکھے می، سفر کیا کیتے می، میݙا سفر دا اچھا نہ تھیا، کیونکہ میں انہاں کوں ݙسیا کینی دوست کوں، اور میں ایویں لاہور آ ڳیاں۔ دکی بھائی ہے دبئی اچ، تہاکوں پتہ ہووے ہفتے دے وچ ہک ݙو چکر انہاں دے دبئی دے وچ ہوندن۔ چلو کوئی ڳالھ نہیں، ول اساں ہݨ لاہور گھم پھر گھنسوں، ول ضروری تاں نہیں دکی بھائی نہ ملسی۔ افسوس دی ڳالھ ہے، ویور آکھسن دا سہی یار، اے ساکوں آکھیا کیا اس تے کیا کریندا پئے۔ دوستو، میں آیا ہم دکی بھائی کوں ملݨ واسطے، لیکن میں جیلے اتھاں پہنچے، فیصل بھائی نے میکوں ݙسے یار او تاں ہے دبئی، توں میکوں پہلے کال کر گھنیا، میں تیکوں ݙسا ݙیواں، ݙو ترے ݙینہہ لیٹ آویاں پیا۔ میں کہیا چلو کوئی ڳالھ نہیں، کافی ݙینہہ تھی ڳئن۔ امید ہے دوستو اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔